ٻي خبر پيئي آ. وري ڪهڙو؟ بابا وڏو ظلم ٿي ويو آهي 2017 ۾ جيڪو معنيٰ حڪومت چيو ته سرڪاري نوڪريون ڏينداسين ماسترن کي پر آء بي اي جي ٽيسٽ پاس ڪندا جيڪي ميرٽ تي ايندا انهن کي نوڪري ڏينداسين الله 2017 ۾ انائونس ڪيون 2018 ۾ ايگزيم ٿيو امتحان جيڪو ٿيندو آهي اهو رٽن ٽيسٽ 2019 ۾ ان جو رزلٽ آيو 2020 ٿو هلي انهن کي اڃا تائين آفر آرڊر ڪونه مليا آهن استاد لياقت ميراڻي رڙيون ڪري ڪري ڀتن سان ٽڪر هڻي هڻي چريو ٿي ويو آهي آفر آرڊر ڪونه ٿا ڏين انهن کي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌو ته ميرٽ تي ڀلا نوڪريون ملتيون آهن ڇا جو اهي وري ميرٽ تي اچي ڪري جيڪو آهي انهن ڏنا آهن هتي بابا ميرٽ هي گهرجي ٿو. يار هي چئي صحيح ٿو واقعي پر اهي به جن ڀريا اڳئين دور ۾ انهن کي به ته جعلي آرڊر مليا ني ڪمال ڪيندو آ انهن کي گهڻا ته نوڪريون ڪن ٿا پيا نه جن جا سورس هيا لڳي ويا اهي بابا هي آء بي اي جي معنيٰ ٽيسٽ ايڏي ڏکي هوندي آ ڇوڪرا ڇوڪريون معنيٰ ايڏيون پاس ڪري ويچارا ويٺا آهن انهن کي آفر آرڊر ملي ئي ڪونه ٿو ڪاڏي ماڻهو ڪاڏي وڃن مان چوان ٿو ته نوڪري جو آسرو ڪيو ئي نه گورنمينٽ جو ڪهڙو هي نوڪري آ هاڻي هن دور ۾ نوڪري يار مان کي ته ائين لڳندو آ ويچارو آ غريب ڄڻ قيد ۾ آ. بابا وري هاڻي سعيد غنيء کي ڏنو اٿئون نه اهو تعليم جو قلم ته. هائو سعيد غني سائين ڀلو ڀلو. بابا ان ڏينهن روئي پيو وڏو چئي پيو اسان ٿانو کپائي ڪري پڙهائي ڪئي آهي اسان کي خبر آهي تعليم ڇا ٿيندي آهي. هائو سائين بلڪل سائين تعليم کان سواء ماڻهو اٿو آهي. مان ان جي پٽ کي چوان پيو مان چيو ڀاء ڏس هاڻي پڙهي پيو انگريزي ۾ مان چيو هاڻي اسان جي لاء تعليم ناهي ته اسان ڄڻ انڌا آهيون نه. باقي ٻيو ڇا. علم معنيٰ روشني آهي هاڻي تون پڙهي ٿو وڃين اسان جي لاء اهي ماڪوڙا آهن ڄڻ ته. سائين ناصر شاهه جي وري انفارميشن ڏنائون نه. هائو. ها بابا وڏا قلمدان مليا آهن ٽي ٽي چار چار هڪ هڪ منسٽر کي سولن مل سيال کي بابا لهي ڀلا ڪم به ڪن ٿا يا قلمدان کڻي کيسي ۾ رکي ڇڏيا. ڪم ڪرڻ لاء قلمدان ٿوري ڏبا آهن تون به سادو آن صفا الائي يا يار ڪمال ڪيندو آن. هائو. هن مهل تائين ڪهڙا ڪم ٿيا آهن جو هاڻي ٿيندا يار. الا حياتي ڏيندو مولا سائين. باقي بلاول ڀٽو زرداري صاحب تقرير ڪري بابا کڙڪائي ڇڏي صفا انهن جي حڪومت کي چي حڪومت کي گهر وڃڻو ئي پيندو. ڏسين بابا غربت وڌندي ٿي وڃي مهانگائي وڌندي ٿي وڃي يار معنيٰ ماڻهو بل ڀري يا ماني کائي يار ڪري ڇا وڃي ڪاڏي يار. توبه زاري آ ڀائي اهو ڀاء جو مراد سعيد وڏو لٻاڙ هڻي ٿو پيو ڪلهه مان جي تقرير ڏسان پيو ڄڻ ائين لڳي ٿو ته بس پاڪستان کي هاڻي مٿي ترين تي کڻي بيهندا بس. انهي ڳالهه ئي نه ڪيندو ڪري الائي ڇا ڳالهائيندو آ تون ڏي خبر اي پٽڪا وٽڪا ٻڌي ويٺو آ صفا اهو ڌاڙيل لڳو پيو آ جيڪو عورتاڻي آواز تي ماڻهن کي اغوا ٿا ڪن اڄڪلهه اهو لڳو پيو آ. بس واهه سائين سردي لڳي پيا سينو بند ٿي ويو آ زڪام کنگهه لڳي پئي آ جهڙو سامان اچي ٿو رلي اچي ٿو اصلي ديڳڙي اچي ٿو وڻ مٿي ٿي ٻڌ مٿي کي ٻڌي گهمندو ٿو وتي اهو باقي اهو يار اسان کي ڏاڍو ڏک ٿيو سائين جيڪو آ سو عمر ڪوٽ وارو جيڪو گذاري ويو سائين. ها سائين علي مردان شاهه. وڏو پيارو ماڻهو هو سائين. وڏو ماڻهو هيو بابا سخي ماڻهو هيو. خبر ئي نه پوندي آ ماڻهو جي يار ڏاڍو ڏک ٿيو اهو سائين جو مامو هيو نه سائين. سائين سردار شاهه جو نه. ڀلو ماڻهو هو علي مردان شاهه. سائين سردار شاهه يار آ پنهنجو يار. ڪم نه ٿو ڪري اها هڪڙي ٻي ڳالهه آ سائين. ڪم به ٿيندا رهندا پر اها قربت نه هجي اها هجي پئي. بابا اوڏي پنجاب ۾ هيلٿ ڪارڊ ڏين ٿا سڀني کي هتي اسان کي هيلٿ ڪارڊ ڪوئي ڏئي ئي نٿو يار سنڌ حڪومت به ڪون ٿي ڏي يار. الائي ڇو الائي ڇو سنڌ کي وسري وئي آهي هن عمران خان کي جو هيڏي ڪارڊ ڏي هيلٿ ڏي. ان ڏينهن هتي اچي چئي ويو آهي وزير اعليٰ کي ته آء جي آء تبديل ٿا ڪيون وري اتي وڃي اسلام آباد وڃي ڦري ويو وري هاڻي خبر پئي آهي ڪو مشتاق مهر صاحب کي ڪن ٿا آء جي سنڌ. هائو. ها ائين خبر پئي آ پڪي. ٿئي پنهنجو ماڻهو ٿئي ڀا اسان جو به ان خبر هوندي نه هتو جي حالات ها پنهنجو ماڻهو ٿي ٿو گهٽ ۾ گهٽ. يار هي ماڻهو معنيٰ عورتاڻي آواز تي هرک جون ڇو ٿا اغوا ٿين ڀلا محرومين جا شڪار آهن يا سنهو آواز ٻڌي ائين آ ڪا ڪن کڻي گهر تو بازاري ابا اصل ۾ موڪارو آ موبائل جو موبائل اهڙو ماڻهو کي ڪري ڇڏيو آ تو ملي ڇڏيو آ جو ماڻهو هاڻي نوجوان ماڻهو آهن ڪنهن کي خبر آهي ڪنهن کي ناهي آواز ماڻهو تبديل ڪري ڳالهائن ٿا پهريون ته بيلنس ٿا وٺن. تبديل ڪري ڪونه ٿا ڳالهائن هاڻي ته بابا باقاعدي انهن مايون هائر ڪيون آهن اهي سامهون وڊيو ڪال تي ڳالهائن ٿيون انهن سان وري انهن ڏي پيسا ٿيون موڪلين ٿيون ڪرايو ٿي موڪليان تون اچ مون سان ملڻ هڪ ٻه ملاقات به انهن سان ڪن ٿيون پوء اٿي ڪو ٿي ٿو وڃي همراهه ائون ڪو موٽي ئي ڪونه ٿو ڪو اهي مايون آهن جا مرد ميڪ اپ ڪري ائين ماسي چپرا وانگر گهمن ٿيون. بابا اهي مايون هائر ڪيل انهن جون معنيٰ اڄ ڪرائي تي ڪيئن ملندي آهي سائيڪل يار اڳي وي سي آر کڻندا هئاسين ڪرائي تي ائين ڪرائي تي مايون کڻي انهن کي چوندا تان ڦاسايو ماڻهن کي ها اسان جا ماڻهو سادا مان ته چوان ٿو بابا جنهن ماڻهو کي اهڙي ڪا فون ڪال اچي يا وڊيو ڪال اچي نه ڊائريڪٽ وڃي پوليس کي ٻڌائي ته بابا هي مائي آ مون کي فون ٿي ڪري چئي ٿي اچ مون سان ملڻ پوء ڏس اهي ختم ٿي ويندي سڀ چڪر. بس اهو ته آهي ئي نه بابا هڪڙو قانون بابا مان هاڻي چانهه ٺاهرائي ڇڏ تنهنجي لاء. چانهه ٺاهراء پر وي آء پي ڪڙڪ چانهه هجي يار. مان پيندو آهيان ڪائو چانهه ڳڙ واري بس ها. هتي به کير جي بچت ڪجي هاڻي معنيٰ تون به ڪمال ڪندو ڪهڙا هتي اصلي کير ٿا ملن پاڻي ملائن ٿا ان ۾ الائي ڇا ڇا ملائن ٿا پيا ڪهڙو کير. يار چانهه يار هاڻي ڇا ڪيون بيمار بيمار مان ڦاٿا آهيون اچي.